پھر بھی بآواز بلند صلوات۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. صلوات. الصلاة والسلام على أخيه ووزيره وابن عمه ووارث علمه والد شبیر وشبر، زینت مسجد والمنبر، امیر المؤمنین، صلوات۔ الصلاة والسلام على سيدة الجليلة الطاهرة زكية نقية رضية مرضية، مخدومة المظلومة المحرومة عن حق ميراث أبيها، سيدة النساء العالمين، بلند صلوات۔ الصلاة والسلام على حسن المعصوم المصوم وعلى حسين الغريب المقتول المذبوح من القفا في الأرض كربلاء في يوم عاشوراء، الذي قال عند وقت وداعه من الخيام: يا زينب ويما كلثوم ورقية وسكينة، عليكن مني سلام. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى: بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. بلند صلوات۔ ماشاءاللہ میرے محترم، دعا ہے خالق کائنات تساں ساراں نوں آباد و شاد فرماوے۔ جس جس نے اس پروگرام دے اندر دہمیں، درہمیں، قدمیں، سخنیں شرکت فرمائی ہے، خالق اللہ اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ بانیان دا اہتمام کریم خالق قبول فرماوے۔ حاضرین اور بانیان دے جتنے مرحوم ہو چکے ہن، کریم خالق انہاں دی مغفرت فرماوے اور انہاں نوں جنت الفردوس اچ اعلیٰ مقام عطا فرماوے۔ حاضرین اچوں کوئی پریشان ہے، کوئی مصیبت ہے، کوئی ݙکھ ہے، کوئی تکلیف ہے، کریم خالق انہاں ایام دا صدقہ تمام دیاں ݙکھ تکلیفاں، بیماریاں، پریشانیاں دور فرماوے۔ کریم خالق ساݙے امام دا جلد ظہور فرمائے اور ساکوں اپݨے امام دے ظہور دے قابل بݨائے۔ انہاں دعاواں دی قبولیت واسطے بلند صلوات۔ اللہم صل۔ انتہائی معزز سامعین، پوری کائنات اس خالق دے قبضہ قدرت اچ ہے۔ او جو کرݨا چاہوے، اس خالق واسطے کوئی کم مشکل نہیں ہے۔ کوئی کم اس خالق واسطے مشکل نہیں ہے۔ او خالق اپݨی مرضی دا آپ مالک، ݙیوے اس دی مرضی، کہیں کوں ذلت چا ݙیوے اس دی مرضی، کہیں کوں بیماری چا ݙیوے اس دی مرضی، کہیں کوں صحت چا ݙیوے اس خالق دی مرضی، او کہیں دے فیصلاں دا محتاج نہیں۔ آپوں نہیں آکھ رہیا میرے محترم، ذرا قرآن دا مطالعہ کرو۔ 120 سال تک جناب زکریا منگدے رہے تے اللہ نے اولاد ہی عطا نہیں کیتی۔ جݙݨ آوین نا تے گھر تے جناب مریم دے کول بے موسم پھل ݙیکھن ہا، پچھن ہا، مریم اے کتھوں منگائے نے؟ بی بی آکھے، اللہ بھیجیندے۔ اوں ویلے دعا دے ہتھ چا کے آکھے، او مریم کوں بے موسم پھل ݙیوݨ آلی ذات، کیا میں زکریا نوں بے موسمی اولاد نہیں ݙے سڳدا؟ کیا توں میں زکریا نوں بے موسمی اولاد نہیں ݙے سڳدا؟ میرے محترم، 120 سال تک منگدے رہے۔ او جݙݨ ݙیوݨ دا ارادہ کیتس نا، تے آہدے، زکریا، میں تیکوں ہݨ اولاد ݙیساں، عام بیٹا ہی نہ ݙیساں، یحییٰ جیسا بیٹا عطا کریساں۔ جݙݨ زکریا نے دعا دے ہتھ چائے، اوں ویلے آہدے، میݙا اللہ، میں آپ ضعیف ہو ڳیاں، میری بیوی ضعیفہ ہو ڳئی ہے، کتھوں آسی اولاد؟ اولاد دا موسم ہی نہیں رہیا۔ اوں ویلے آواز توحید آئی، زکریا، میں کوئی تیݙا کمزور خالق ہاں، جیڑھا آدم نوں بغیر ماں باپ دے پیدا کر سڳدے؟ زکریا، تیکوں بے موسمی اولاد میں خالق نہیں ݙے سڳدا؟ فرمایا، میں کہیں دے فیصلاں دا محتاج ہی نہیں۔ میں جس ویلے چاہواں، جتھاں چاہواں، جیویں چاہواں، جو کرݨا چاہواں، کر سڳداں۔ میرے محترم، ذرا ݙیکھو، ہر فیصلہ اس خالق دی مرضی دے مطابق ہوندا ہے۔ فرعون آہدا ٻیٹھا ہئی جو ٻچہ دنیا تے نہ آسی، لیکن آواز توحید آئی، ملعون، میں اپݨا موسیٰ تیݙی جھولی اچ پلیساں۔ میں اپݨا موسیٰ تیݙی جھولی اچ پلیساں۔ اس بڑا زور لایا، بڑا ٹل لایا، بڑی کوشش کیتی جو ٻچہ دنیا تے نہ آوے، لیکن تمام پابندیاں دے باوجود اللہ نے حضرت موسیٰ نوں دنیا تے بھیج چھوڑے۔ تمام پابندیاں دے باوجود حضرت موسیٰ جݙݨ دنیا تے آئے نا میرے محترم، تے ایکوں پتہ لڳا ٻچہ دنیا تے آ ڳیا ہے۔ اس فوج بھیجی ہے جو ونڄو اس گھر دی تلاشی گھنو۔ جݙݨ فوج گھر دی تلاشی گھنݨ آئی، حضرت موسیٰ دی اماں نے موسیٰ کوں چا کے تنور اچ سمایا۔ پریشان تاں نہیں ہوندے پئے؟ حضرت موسیٰ نوں تنور اچ سمایا۔ جݙݨ اللہ دا نبی تنور اچ سم ڳئے نا، وت نال انہوں ہمسائی آئی ہے، اس تنور اچ لکڑیاں سٹ کے اڳ چا جلائی ہے۔ میرے محترم، اتھاں ماں دا امتحان ہئی۔ ذرا ماں دا حوصلہ ݙیکھو، اگر نہ چیندی ہئی تاں فوج ہئی، اگر نہ نہیں چیندی تاں تنور اچ اڳ پئی جلدی ہئی۔ موسیٰ اڳ دے نال جلدے ہن۔ انہاں ݙوہاں کیفیات دے درمیان دعا دے ہتھ چا کے آہدی ہے، میݙا اللہ، موسیٰ ݙتا ہی تیں ہئی، ایندی حفاظت ڄاݨے تے توں خالق ڄاݨ۔ موسیٰ ݙتا ہی تیں ہئی، اوندی حفاظت ڄاݨے اور توں خالق ڄاݨ۔ میرے محترم، جݙݨ فوج تلاشی گھندی رہی نا، تے حضرت موسیٰ نہ ملے، فوج واپس چلی ڳئی۔ ہݨ ذرا ݙیکھو، ماں دی ممتا ہئی، آخر محبت اس اپݨے بیٹے نال۔ آہدی، ونڄ کے ݙیکھاں تاں سہی میݙے موسیٰ دی کیفیت کیا ہے۔ توجہ میرے محترم، جݙݨ حضرت موسیٰ دی اماں تنور دے کنارے تے آئن، ݙیکھن تاں حضرت موسیٰ اڳ دے انگاراں نال کھیݙدے پئے ہن۔ اللہ دا پیارا نبی اڳ دے انگاراں نال کھیݙدا پیا ہئی۔ ماں چائے، ماں پیار کیتے، پیار کیتا نے نا، وت اوں ویلے آواز توحید آئی، موسیٰ دی اماں، جݙاں کوئی خطرہ محسوس کریں، وت پریشان نہ ہوویں، حضرت موسیٰ نوں دریا دے حوالے کر چھوڑیں۔ حضرت موسیٰ نوں دریا دے حوالے کر چھوڑیں۔ ذرا ماں دا حوصلہ ݙیکھو میرے محترم، صندوق ہی ماں آپ بݨائے۔ وت صندوق دے وچ حضرت موسیٰ نوں سمایا آپ اس، سما کے وت دریا دیاں لہراں دے حوالے آپ کیتس۔ او میرے محترم، دریا دیاں لہراں پھریندیاں پھریندیاں حضرت موسیٰ نوں فرعون دے دروازے تے گھن آئین۔ اوں ویلے آواز توحید آئی، ملعون، توں تاں آہدا میں پیدا نہ تھیوݨ ݙیساں، میݙا موسیٰ تاں تیݙے دروازے تے آیا کھڑا ہے۔ میݙا موسیٰ تیݙے دروازے تے آیا کھڑا ہے۔ اور میرے محترم، جݙݨ جناب آسیہ آئین نا، بی بی نے ݙٹھا، صندوق کھولا، ایݙا سوہݨا ٻچہ ماء چایا ہے، جݙݨ چایا نا بی بی تے پیار کیتا نے، تے فرعون جݙݨ گھر آئے نا، ݙٹھا نے جناب آسیہ دی گود اچ ٻچہ، حیران ہو کے آہدے، آسیہ، کنے اوہو ٻچہ تاں نہیں جیڑھا میݙی حکومت نوں برباد کر چھوڑیسی؟ بی بی ایہو ہی فرمایا ہوسی، ایݙا وݙا ڄݨا تھی کے تے چھوٹے جیہے ٻچے کول ݙر ڳئی ہیں۔ توجہ میرے محترم، لیکن آواز توحید آئی، موسیٰ، توں میݙے کیڑھے کیڑھے احسان یاد کریسیں، کیڑھے کیڑھے احسان دے شکریہ ادا کریسیں؟ تیݙے وجود اقدس تے میں محبت دا ایسا غلاف چڑھایا ہے، توݨی ݙیکھݨ والا فرعون ہی کیوں نہ ہووے، محبت کرݨ تے مجبور ہو ویسی آ۔ توݨی ݙیکھݨ والا فرعون ہی کیوں نہ ہووے، محبت کرݨ تے مجبور ہو ویسی۔ او میرے محترم، اوہو ہݨ حضرت موسیٰ روندا ہے، آہدے دائیاں دا بندوبست کرو۔ حضرت موسیٰ روندے نیں، کوں رووݨا برداشت نہیں تھیندا میرے محترم۔ لیکن خالق نے فرمایا، موسیٰ، تیں اپݨی ماں دے علاوہ کہیں ہور دا ݙودھ ہی نہیں پیوݨا۔ بالآخر جݙݨ حضرت موسیٰ دی اماں آئیاں نا، تے حضرت موسیٰ ماں دا رڄ رڄ کے ݙودھ پیتا۔ او جیڑھا آہدا ہئی میں پیدا نہ تھیوݨ ݙیساں، اوہو منتاں کھڑا کریندا ہئی، آہدا ہئی، مائی، اتھائیں میݙے گھر رہ ونڄ، اس ٻچے دی پرورش کر، خرچہ ہی ݙیساں۔ اس ٻچے دی حفاظت کر، خرچہ ہی ݙیساں، ایندی حفاظت توں چا کر۔ اوں ویلے حضرت موسیٰ دی بے نیازی، میݙے کول تاں ٹائم کوئی نہیں۔ بڑی بے نیازی نال بی بی آکھے، میݙے کول تاں ٹائم ہی کوئی نہیں۔ فرمایا، ہاں، اگر اس ٻچے دی توں حفاظت چاہنا ہے، اس ٻچے دی توں امان چاہنا ہے، تاں وت ایکوں میݙے گھر بھیج تے نال خرچہ ہی بھیج۔ اس ٻچے نوں میرے گھر بھیج۔ اور میرے محترم، جیڑھا آہدا ہئی میں دنیا تے نہ آوݨ ݙیساں، اوہو حضرت موسیٰ چھوٹی جئی عمر اچ بادشاہی کھڑے پئے کریندے ہن۔ ماں دے کول ہی آندے کھڑے ہن، فرعون دے دربار اچ پئے آندے ہن۔ میرے محترم، خالق ہر فیصلہ اس دی مرضی دے مطابق ہوندا ہے۔ ݙیکھو، 120 سال تک جناب زکریا منگدے رہے تے اولاد عطا نس کیتی۔ 90 سال تک جناب ابراہیم منگدے رہے تاں نس عطا کیتا۔ وت اس خالق دے اپݨے فیصلے ہن۔ میرے محترم، مصطفیٰ نوں ترائے بیٹے عطا کر کے واپس گھن گھدے۔ ہک ایسی ہستی دا تعارف کراوݨا ہئی اس خالق نے۔ میرے محترم، جݙݨ آخری بیٹا ہئی نا مصطفیٰ دا ابراہیم، تے ہئی جنازے دا مہمان، دشمناں ݙتن طعنے جو پیغمبر ابتر، پیغمبر بے نسل ہو ڳیا ہے۔ آخری بیٹا اس ابراہیم جیڑھا لحظے دا مہمان ہے۔ بس مصطفیٰ پریشان ہوئے۔ اوں ویلے آواز توحید آئی، ونڄ جبرائیل، مصطفیٰ نوں آکھ پریشان کیوں ہونا ہے؟ انا اعطیناک الکوثر، توں پریشان نہ ہو، تیݙے دشمن ابتر ہوسن، اساں جو تینوں زہرا جیسی بیٹی عطا کر چھوڑی ہے۔ اساں تینوں زہرا جیسی بیٹی عطا کر۔ فصل لربک وانحر، فرمایا ہݨ قربانی وی کر تے نماز وی پڑھ۔ اور میرے محترم، اس بی بی the ذرا عظمت ݙیکھو، اس سورہ کوثر، اس سورہ مبارکہ دی مصداق صرف جناب سیدہ ہے۔ میں تاں طالب علم ایویں آہدا رہنا، اے سورہ کوثر نہیں بلکہ سورہ زہرا ہے۔ اے سورہ کوثر نہیں بلکہ سورہ فاطمہ ہے۔ ذرا اس بی بی the عظمت دا خود اندازہ لاؤ۔ بس میں قبلہ محترم نوں نہیں بہاوݨا چاہندا۔ میرے محترم، ذرا اس سورہ مبارکہ دا خود اندازہ لاؤ۔ مبارکہ دے اندر جتنے الفاظ استعمال تھئے نا، اکثر الفاظ ایسے ہیں جو دوبارہ قرآن وچ وت استعمال ہی نہیں۔ اکثر الفاظ موجود ہیں، اکثر الفاظ ایسے ہیں جیڑھے وت دوبارہ قرآن وچ نہیں آئے۔ ݙیکھو میرے محترم، حالانکہ خالق دا مزاج، خالق الفاظ نوں بار بار دہریندے قرآن وچ۔ لفظ انا کتنی دفعہ قرآن استعمال ہوئے، لیکن میرے محترم، لفظ کوثر صرف اسے سورہ مبارکہ چ استعمال ہوئے، وت پورے قرآن چ نہیں ہویا۔ لفظ ابتر صرف اسے سورہ مبارکہ چ استعمال ہوئے، وت پورے قرآن چ نہیں ہویا۔ لفظ وانحر صرف اسے سورہ مبارکہ چ استعمال ہوئے، وت پورے قرآن چ نہیں ہویا۔ اس دی وجہ کیا ہے؟ اس دی وجہ اے ہے، جیڑھی شے اللہ زہرا نوں عطا کرے، وت ہور کہیں نوں عطا نہیں کریندا۔ جیڑھی شے اللہ زہرا نوں عطا کرے۔ میرے محترم ݙیکھو، جیہو جیہاں بابا اللہ نے زہرا نوں عطا کیتا ہے، ایسا بابا ہور کہیں نوں عطا نہیں کیتا۔ جیہو جیہاں شوہر اللہ نے بی بی نوں عطا کیتا ہے، ایسا شوہر ہور کہیں نوں عطا نہیں کیتا۔ جیسے شہزادے اللہ نے جناب فاطمہ نوں عطا کیتے نے، ایسے شہزادے ہور کہیں نوں عطا نہیں کیتے۔ اتنی عظمت آلی بی بی۔ میرے محترم ݙیکھو جناب فاطمہ دا، فاطمہ دا معنی کیا ہے؟ فاطمہ آہدا کیکوں ہن؟ ترائے لغتاں استعمال ہونیاں، توجہ تاں ہے نا؟ ترائے لغتاں استعمال ہونیاں۔ پہلی لغت استعمال ہوندی ہے مسلماناں دی، ݙوجھی لغت استعمال ہوندی ہے مومناں دی، تریجھی لغت استعمال ہوندی ہے ائمہ دی۔ میرے محترم، اگر مسلماناں دے کول پچھا ونڄے، بھائی فاطمہ کیکوں آہدن؟ او آہدن نبی دی دھی کوں فاطمہ آہدن۔ اگر پچھا ونڄے نا مومناں دے کول، بھائی فاطمہ کیکوں آہدن؟ مومن آہدن جیندے منݨ آلا تے اللہ جہنم دی اڳ نوں حرام کر چھوڑے، اونوں فاطمہ زہرا آہدن۔ اگر ائمہ دے کول پچھا ونڄے، آقا اے ارشاد فرماؤ، فاطمہ کیکوں آہدن؟ معصوم ہستیاں دا ایہو ہی جواب آندا ہے، جیڑھی کہیں دی سمجھ اچ نہ آوے، اوکوں فاطمہ زہرا آہدن۔ اوکوں فاطمہ زہرا آہدن۔ ذرا بی بی the عظمت دا اندازہ لا۔ میرے محترم، ذرا ݙیکھو، اگر بیٹی پیدا ہو ونڄے، ݙیکھو مرداں کوں زندگی گزارݨ واسطے اللہ نے 12 معصوم عطا فرمائے۔ اس بی بی the عظمت ݙیکھ، کائنات دی عورتاں کوں زندگی گزارݨ واسطے اکیلی زہرا عطا فرمائی۔ جݙݨ میرے محترم بیٹی پیدا ہو ونڄے، پریشان نہ تھیا کر، مایوس نہ تھیا کر۔ اے مکہ دے مشرک لوگاں دا مزاج ہئی، پریشان ہو ویندے ہن۔ اے ہندوؤں دا مزاج ہئی، جݙݨ بیٹی پیدا ہو ونڄے پریشان ہو ویندے ہن، منہ چھپا چھپا کے گزردے ہن۔ آہدن بیٹی جیسی ذلت نوں قبول کروں، قبول کروں، لیکن جیڑھا اللہ نے ساکوں دین عطا کیتا ہے، ساکوں مصطفیٰ جیسا نبی عطا کر کے، و نبی نوں زہرا جیسی بیٹی عطا کر کے، خالق اے ݙس چھوڑے، بیٹی رسوائی نہیں ہوندی، ذلت باعث نہیں ہوندی، کہ بیٹی تاں واسطے رحمت ہوندی ہے۔ بیٹی تاں اپݨے باپ واسطے رحمت ہوندی ہے۔ میرے محترم، نبیاں دا سلطان خود پیا فرمیندے، اگر اللہ کسے نوں ترائے بیٹیاں تے او انہاں دی پرورش دین دے مطابق چا کرے، تے جوان ہو ونڄن، شادی کر چھوڑے، ایندی جنت دا ضامن میں مصطفیٰ ہوساں۔ ایندی جنت دا ضامن میں مصطفیٰ ہوساں۔ میرے محترم، بی بی کائنات واسطے نمونہ عمل ہئی۔ بی بی نے ݙسائے، جݙݨ بیٹی بݨ کے وقت گزارݨ دا ویلا ہووے تاں تہاݙے تے تہاݙے بابے نوں، جݙݨ زوجہ بݨ کے وقت گزارݨ دا ویلا ہووے تاں شوہر کوں ناز ہووے، جݙݨ ماں بݨ کے وقت گزارݨا پووے تاں تہاݙے تے تہاݙی اولاد کوں ناز ہووے۔ اللہ تہانوں سلامت رکھے۔ اس بی بی the عظمت نوں پہچاݨ، کتنی عظمت آلی ہے مستور۔ اس بی بی the عظمت ݙیکھ، جݙݨ قیامت دا ݙینہہ ہوسی نا، تے بی بی آواز آسی کہ یا الجم تہتئوا الرؤوس وغضوا الابصار، پورے اہل محشر نوں حکم ہوسی، اکھاں بند کر لو، سر جھکا لو۔ کیوں؟ فإن هذه فاطمة تسير إلى الجنة، کہ محمد دی دھی فاطمہ میدان محشر اچ آ کے جنت آلے پاسے ونڄݨا ہے۔ جنت آلے پاسے ونڄݨا ہے۔ نبیاں دا سلطان فرمیسی، ہے میݙا اللہ، میں اکھاں بند کر۔ توں شریف دا تیݙے کول ایݙی رنی جݙاں دربار آئے نا، علی بتول نوں آکھو، گھر آئے۔ کوئی رووݨ دا وقت مقرر کر، یا علی، توں نہ رو، انہاں نوں آکھ، اڄ توں بعد میں تہاݙے قہر اچ نہ روساں۔ شریف عزادارو، علی بیت الحزن بݨا ݙتا، مسلماناں ڈھا چھوڑا۔ ابو درداء صحابی آہدے، میں ݙٹھا ہک بی بی ہے جیندا ہک ہتھ پاسے تے ہے تے ہک ہتھ پتر دا۔ کہ جناب تیݙا ہتھ اتنا وزنی ہے، میں برداشت نہیں کر سڳا، اللہ ڄاݨے محمد دی برداشت کر ڳئی ہو۔ دھی۔ بابے دے بعد بابے دی قبر تے آ ٻہوے۔ وت ݙکھے ݙکھے ویݨ للمغیب تحت باقی ثریٰ، میݙا مٹیاں حصہ ونڄݨ والا بابا سݨدا ہے، دھی رل ڳئی ہے۔ صدقے میں لکھ واری پڑھاں۔ سݨدا ہے۔ سر آہدی ہے، میں بتول ݙکھ تھک پئی ہے۔ رووے آ کیا آہدی ہے، بابا، ملݨ دا دل تھیندا ہے، میں قبر تے آ ٻہنی آں، ولا مارا کم ویری بابا، میں تیݙے نال الیندی رہنی آں۔ او بابا، توں جواب ہی نہیں ݙیندا، تیݙی او دھیا، او جاندا ݙیکھیا چھوڑے نہ ہاوے۔ او نبیاں دا سلطان دھی کوں اتھائیں ٻہاوے ہا، او جتھاں نبی آپ ٻہندا، وت دھی دے ہتھ چمے ہا، او دھی دی پیشانی چمے ہا۔ اڳوں روایت دی خاموشی ݙسیندی ہے، او جے تئیں نبی دی دھی ٻیٹھی راہوے ہا، نبی کھڑا راہوے ہا۔ آہدی ہے، بابا میں تیݙی اوہا دھی ہاں۔ او بابا میکوں جواب ہی نہیں ݙیندا۔ اللہ تہاݙیاں زندگیاں دراز کرے، نہ رووے آ بتول۔ 6 مہیناں تک نبی دھی دے دروازے تے آوے ہا، آیات تطہیر دی تلاوت کرے ہا، اندروں لڳی آوے ہا، آکھیا، بابا، کݙاہیں پیو ہی دھیاں توں اجازت منگدے نا؟ ایہا ہی فرماوے نا، زہرا، بیٹی سمجھ کے نہیں آ۔ او انہاں لوکاں نوں ݙسیندا ودا، میݙی دھی کیݙی عزت دی مالک ہے۔ او میݙی دھی دے دروازے تے لکڑیاں لے کے نہ ونڄے۔ اللہ تہاݙیاں زندگیاں دراز کرے۔ بس آخری جملہ۔ جݙاں نبی فرمایا، اوویں مسلمان دروازے تے آئے، اندروں لڳی آئی ہے، آہدی ہے، کوݨ ہے میݙے دروازے تے اچا جو پیا ٻولینے؟ میں نبی دی دھی ہاں۔ اے آہدے، کوئی ہووے، اگر علی ٻاہر نہ آیا، اساں بھا لا ݙیسوں آئی۔ عزادارو، جݙاں ایہو جملہ آئے، محمد دی دھی آہدی آئی، حیا کرو، میں تہاݙے نبی دی دھی ہاں۔ عزادارو، کیڑھی حالت بݨی آئی ہے؟ انوں منتاں ودھیاں، انوں اصرار ودھا، ہک منحوس ودھا ہے۔ او جیں دروازے نوں بھا لائی ہے، بھا دا لڳݨا۔ ہک کمینہ ودھا جیں نجس پیر دی ٹھوکر ماری ہے۔ او زہرا دا جھڑنا ہا، آہدی ہے، بابا، دھی رل ڳئی ہے۔ آہدی ہے، بابا،